اسلام عليڪم ناظرين آواز نيوز ۾ ڀليڪار مان آهيان غزالا ابڙو سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. سنڌ ڪابينا قائد اعظم جي مزار واري واقعي جي رپورٽ جي منظوري ڏئي ڇڏي آهي، مزار قائد جي بي حرمتي جي حوالي سان قانون واضح آهي، پوليس ايف I R کي ڪوڙو قرار ڏنو ۽ عدالت ان تي اتفاق ڪيو، ڪئپٽن رٽائرڊ صفدر خلاف ڪيس پي ٽي آء ڪارڪنن جي فرياد تي داخل ٿيو، وفاقي حڪومت ۽ پي ٽي آء اڳواڻ واقعي کي استعمال ڪيو، گورنر هجي يا وفاقي وزير قانون ۾ مداخلت نه ٿو ڪري سگهي، واقعو شام جو ٿيو ۽ ايف I R صبح جو ڪاٽي وئي، واقعي بابت وفاق کي خط لکيو ويندو، سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب جي پريس ڪانفرنس. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ ڪراچي جي نالن جي صفائي جي حوالي سان اجلاس، محمود آباد ۽ گجر نالن جي صفائي بابت وڏي وزير کي آگاهي ڏني وئي، وڏي وزير جو چوڻ آهي ته شهر جو نيڪال وارو نظام الڳ ٺاهي رهيا آهيون، اسٽروم واٽر ڊرين ۽ سيوريج سسٽم ڌار ڌار ٺاهڻ سان مسئلو حل ٿي ويندو. ڪراچي جي علائقي پاپوش نگر ۾ بئنڪ اندر پراسرار ڌماڪو، بئنڪ جا شيشا ٽٽي پيا، شٽر کي به نقصان، ڌماڪي ۾ ڪوبه جاني نقصان نه ٿيو، پوليس جو چوڻ آهي ته ڌماڪي جا ڪارڻ معلوم ڪرڻ لاء جاچ هلندڙ آهي. پاڪستان جي باني قائد اعظم محمد علي جناح جو 144 هون جنم ڏهاڙو قومي جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. مزار قائد تي غارز جي تبديلي جي پروقار تقريب، پاڪستان ملٽري اڪيڊمي جي ڪيڊٽس سيڪيورٽي جا فرض سنڀالي ورتا. دستي ۾ عورت گارڊز به شامل. سنڌ جي گورنر عمران اسماعيل ۽ وڏي وزير سيد مراد علي شاهه به قائد اعظم جي مزار تي حاضري ڀري. صدر ڊاڪٽر عارف علوي چيو آهي ته پاڪستان کي مضبوط ۽ خوشحال ملڪ بڻائڻ لاء قائداعظم محمد علي جناح جي نظرين تي عمل ڪرڻ جو وچن ڪيون ٿا. وزيراعظم عمران خان جو چوڻ آهي ته قوم کي اپيل آهي ته اچو قائد جي نظرين، اتحاد، عقيدي، نظم و ضبط کي هڪ نئين قومي روح سان زنده ڪيون. قائد کي الله ۽ پنهنجي پيغمبر حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم تي پختو يقين هو. دنيا جي ڪا به طاقت پاڪستان کي ختم نه ٿي ڪري سگهي، ايمان، اتحاد، نظم ۽ ضبط سدائين اسان جا بنيادي اصول آهن، قوم قائد جي اميد، جرئت ۽ اعتماد جي پيغام تي عمل ڪري رهي آهي، army chief general Qamar Javed Bajwa جو قائداعظم جي جنم ڏهاڙي تي بيان. پاڪستان سوڌو سڄي دنيا ۾ ڪرسمس جو ڏهاڙو مذهبي جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. مسيح برادري طرفان ڪورونا وبا سبب محدود پيماني تي ڪرسمس تقريبون ڪوٺائڻ جو سلسلو جاري، تقريبن ۾ ملڪ ۽ قوم جي ترقي توڙي خوشحالي لاء خاص دعائون گهريون ويون. صدر ڊاڪٽر عارف علوي ۽ وزيراعظم عمران خان پاران مسيح برادري کي ڪرسمس ڏهاڙي جون واڌايون. صدر جو چوڻ آهي ته حضرت عيسيٰ دنيا ۾ امن جي علامت آهي، قائداعظم محمد علي جناح اقليتن جي حقن جو حامي هو. پاڪستان ۾ ڪورونا وائرس وڌيڪ 85 ماڻهن کان حياتيون کسي ورتيون، فوتين جو انگ 9753 ٿي ويو، اين سي او سي موجب 2152 نوان ڪيس ظاهر، متاثرن جو انگ 467222 ٿي ويو، ملڪ ۾ ڪورونا جي فعال ڪيسز جو انگ 38511 ٿي ويو. P P M N A Noor Muhammad Shah Jilani جو مڙهه ٽنڊو الهيار لڳ ڳوٺ پير نور محمد شاهه جيلاني ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. سندس جنازي نماز ۾ سياسي سماجي اڳواڻن ۽ عام ماڻهن جي وڏي انگ ۾ شرڪت. نور محمد شاهه جيلاني گذريل ڏينهن ڪراچي جي خانگي اسپتال ۾ ڪورونا وگهي لاڏاڻو ڪري ويو هو. گڏاپ ڀرسان سپر هاء وي تي جمالي پل وٽ گاڏي جي ٽڪر ۾ هڪ ڄڻو فوت، هڪ زخمي. قمبر ڀرسان ٻير روڊ تي چنگچي رڪشا ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، هڪ ڄڻو فوت. روهڙي ڀرسان قومي شاهراهه تي تيز رفتار ٽرالر موٽر سائيڪل سوار کي چيڀاٽي ماري ڇڏيو. موهن جو دڙو ڀرسان ٽرڪ جو چنگچي رڪشا کي ٽڪر، هڪ عورت حياتي وڃائي ويٺي، ٻه عورتون زخمي. ڪوئيٽا ۾ ايئرپورٽ روڊ تي ٻن موٽر سائيڪلن ۾ ٽڪر، هڪ ڄڻو فوت، ٽي ڄڻا زخمي. مٽياري ڀرسان پليجاڻي ريلوي اسٽيشن تي ريل جي ٽڪر ۾ نينگر فوت ٿي ويو. ڳڙهي حسن ڀرسان ٻن موٽر سائيڪلن ۾ ٽڪر جي نتيجي ۾ زخمي ٿيل نينگر زخمن جا سور نه سهندي حياتي وڃائي ويٺو. ۽ اسلامي دنيا جي پهرين عورت وزيراعظم شهيد محترمه بينظير ڀٽو جي تيرهين ورسي جي سلسلي ۾ ڳڙهي خدا بخش ڀٽو ۾ تياريون زور شور سان جاري. ورسي جي موقعي تي مزار سامهون وڏي اسٽيج ۽ جلسي گاهه تيار ڪئي پيو وڃي. سنڌ سميت ملڪ جي ڪنڊ ڪڙڇ کان ايندڙ جيالن جي رهائش لاء ڪئمپون پڻ لڳايون ويون، سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا.